اوكي عبد الرحيم ابوك هو هرم يا اسو تغنى ابو كاتب ادي سنه دفاعي سو مخو ادي سنه قودبدو كو ادي سنه ما هو يا ادي سنه دفاعي سو ما قودبو كو ادي سنه لا ابو ولا فرتي كو ايو ايو لا ابو سديتي على لبدا دفاع واحد وقت انا غرمه وحال جوا خميس سؤاله انتو دغنا ميشو كسو غوري واحد نحركا حدد ثلاث سؤال هل سؤال كو كوبي كرتو كوب وافهمي سؤالها ويديني وحوى سؤاله ولا حريره ان لو كل صونان كرين ان كو موجي انت ابو كاتي كو مديديس محكمته حقا ولاده ان ويديسو وقتي نهايه يمامولكيسا ايان ربنا ان بي خامينو حديه صوره غلطها ثلاث سؤالنا هل سؤال كو كوبي كرتو كو كوب حدر بوك دمال هيبه marka xanaaq qasay ku waxay ugu aneeday xeer ilaali kasta ee madaxan tur kasta ee madaxan robot aan siiyo xanaaq qas dirtiis saasuma xanaaq qas maana xuntada dawladda nabad badbaadi waajib ee raasiidkaasi iyo ID kaarkaasi bugta ah markii la keeno adiga ma aha ninka qaybin jiray oo siin jiray hay'adaha ajaanibta ah iyo shirkadaha siin jiray anaga waxaan bixin jiray su'aasha ku dhig adiga ma qaybin jiray oo dhiib jiray aan wax ma qaybin jiray kaati yala dagaalmay adiga يلا تقلمي يلا سؤال ويدي بس وكري سؤال شو ويدي ما قرن كرتا عواقب هكا دالان كرا مراك فورك عاد سمي سي قاتل مسؤولية دادما سؤال ويدي وحد شاكتاي إن قرقا قرمت كقورتي قرقا وحان كسو قوري عليك بشي تضبات لابدو كون لاباتن إيو سدحدي بشي تضبات لابدو كون لاباتن إيو سدحدي إيو كسو قورتي ayad ku soo guurtay okay wa fahmay wad goormad ogaatay in dadkan la xiray goormad ogaatay oo kiiskan la baarayo isla xilligi soo wasaaradda ka shaqeeyay mahay wasaaradda waa wasaaradda joogaha waa joogtay okay bishii afarad 19kii bishii afarad 2000 23 ka wasaaradda wad joogtay waa joogaha wad ogeeyay kiiskan inuu bilowday سيفيان بشي شناد حافظ هذا ود جنيد بشي افراد كسو غورا اوكي بشي تدبادا كسو غورا تي كسو غورا ها بشي شناد حافظ هذا ود جنيد سيفيان تيم برهنا وا هيس سيفيان سو من شيدي ما حسوس ني مكاس مكان سو غوري اوكي انا قد لو كيري اوكي ما خير الله كسو هذا ولا مره لو سو داك لاي اوكي سي كو دعي كرتا تيم بريهي اد u qaaday tiim baradhan oo aad qaaday oo waa been awr aad tirisay ku dhici kartaa inad ilowsanaato soo ku dhici kartaa ilaadi baanaa sama hawa ilowda okay ba faham guriga aad degan tahay ku yeel xaafada maaj soo guureys waa maaj oo degmada waa bari maaj degmada waa bari ha ayaad ka soo guurtay ayaan ka soo guuray haddana xagee soo degtay isla maaj leedahay isla maaj leedahay degtay ha okay okay ninka ku soo sheegay tiim baraha waake waani guriga la guriga deganaa waa nin guriga kula deganaa ana guriga qayb ka deganaa guriga qayb ka deganaa haa okay qolka ana aan ka soo guuri waa asiga soo digay qolka adiga aan ka soo guursay soo baalkay meel ku jiray soo dhe oo soo digay haa okay marka asigu miyuu si ogay tiin baraasina adigu leeda ma ogeyn asiga nin binaadin buu haybaa aan soo ku meelaha feeray oo arkay kuyo soo arkay inuu tiin bar yahay kabaad way la soo wadaagay waana ii keenay aniga isla markii waan soo qaaday halka ka keenay magaciisa sheeg ninkaas Cabdiraxiin baa leeyahay ku cad ii dhamaasir Cabdiraxiin ii dhamaasir Cabdiraxiin Abuukar magaciisa istaxan rabaa Cabdiraxiin Abuukar Cabdiraxiin Abuukar Gure magaciisa waxa loo yaqaan Briso Anastisa Cabdiraxmaan Abuukar Cabdiraxiin Cabdiraxiin Abuukar Gure Cabdiraxiin Abuukar Gure waxa isla deganeeyeen hal guri guriga aan ku guuriyay soo degay waxa meesha qolka aan ku guuriyay qolay bersaan aan tagay aan ku soo guuriyay soo soo degay oo soo degay ha marka aadan soo okay xaguu ku soo guuriyay asiga asaga waa biri ku soo guuriyay asiga waa biri ku soo guuriyay okay Cabdiraxiin ugu ku guuriyay horam iyo soo tagayna oo ka tag ha edi sanaa difaaci soo muxuu ku edisay qodobada ku edisay maxaa ya edi sanaa difaaci soo ha meeqa qodob ku edisay 240 ku iyo iyo 280 labada sakada difaac waxaan waqti anaga ruma waxa la joogaa khamiis su'aalo intuu degana meesho ka soo guuray waxa nu xirka haddii saddex su'aalood hal su'aal ku koobi karto ku koob
وفهمي سؤالها ودينا يوحوا سؤاله ولا حريرة إن اللوك الصوران كره إن كم وجي أنت أبو كاتك هو مديد إيش محكمة دو حقا ولا ده إنا ودي سو وقت كان هاي إمام الكيسة أيام ربنا إنا بيخامينه هدي إيش صورة قلت هسدح سؤالنا هل سؤالك كوب كرتو كوب هدر بوقت ده مال هايبا واد ما حسنت هاي خير لك سيو وحنا كاره عبد الرحيم أبو كرجوري خوري ميا إسوت تكيني كهر جورج أنتوا نسوي تجي مايا اسمعكوا هنا أوكي عبد الرحيم أبوك رجورة مركز جورج أسوت دكتك بعد تيم براو أركي كيد أسيقك كصوا عي مس على رأز أسيق سوا أسيق كاري أسيقك كصوا عي أسيق كاري ها أوكي خوري هنا اسمعكوا هنا مايا لو ده والله ملك الصارك كرا هدي الله صارو وراقها تيم براها الصارك كي هوري كي هذا ولا كسارك ها هذه كلمة تتكلم كسارك كران هذه لو يجي وكسارك هذه لو يجي قول مريض وحاتري وحاي حك تعرف تاسي إن أنا وحك تاسي أن لو ذاك حفيز كان ترى وراه جود يا قرنك صح متى أي كانوا إما أنا لما أي حفيز كانوا إما هذا حفيز كان ترى أي حفيز نو صو نو إما هذا واحدة حفيز كان ترى كمركي ويا ما هذا هي أذاها وحسابنا أي وسنة سنة ك حساب سنة كمركي وسمين أي ما هي أذاها مالية مولح حساب تما مسقف هذه وكله مش إسكورية وراق قبرنا يروح حساب تما وحوايا وحيه ولا حساب تمام كاستو هي هذا عمو لكن سلام حفيز كل وي وحاتري وحان سوق هذا اني لعق شركه ار ايان سوق هذا اني ايان قبا جري شركه ان لعقم سوق هذه لعقت ايانو كيناي لعقت ماشاس لكيناي وحي اي اسوتي مركاس لعقت ماشا لكيناي مدح قيبيل كاي كو سوتي اسغنا لعقتاس وها لو تلغري ان لو سميهو ديكشنريد حفيز كو باهان وايو حفيز كو وزاره الماليه وعلى عقم سن جري وزاره الشغله اه ما سنت een waagaas lacagtaas la qaaday maxamed cabd muxtar wuxuu ahaa agaasimaha guud ee wasaaradda shaqada arimaha bulshada sax ma tahay ha sax waay maxamed cabd muxtar arimahaasi oo dhan wax ma ka ogaa shaabadahaasi meesha lagu sameeynaayo iyo dokumentigaasi la been abuurayo iyo een warqadan rasiidyada la sameeyay maxamed cabd muxtar muxuu xiriir ah oo la lahaa ma ogaa arintaas ma la socday asaga maya wax wala socday ma jirin maya een waxaad maxkamada u sheegtay in qolada maaliyada in ay ayagu orday ay iman jireen oo maartay inta yimaadaan ay shaabadeysan jireen horena ay ka carar jireen ha waagaas shaabad yaa gacanta ku hayay oo laga qaadi jiray shaabad bi xafiiska taalay xafiiska iska taala ha marka labada shaabadood waxay yaaleen is xafiiska yaaleen mid wasaaradda shaqada iska laa ma qusaysa maaliyada mid maaliyada waxa bugta maaliyada iska lahayd ha waxa tir waxa la shaabadeen jiray rasiidka xisaabiyaha guud ee maartay asaga لا أيال شابدين جري صح متى؟ وحال شابدين جري رصيد كبوكتة. رصيد وحال شابدين جري رصيد كبوكتة إيه حسابيها جود. صح متى؟ صح. أذيك قرمات أوقات إن رصيد دي لازم بوكتة أي كوش قينا سو إن ما أرتلو كوش قينا حفيز كاس لقينا حش قينا. أنا وأنا يا ما كي متى أنا حق حفيز كده كصاب أنا حفيز كي كيران. أذيك قرمات أوقات. أنا حفيز كم جوجا دي ما. أذيك مركا وحاي معنى هذا تهاي مالن تي لب لابي إن رسيتي لاس بكتة شابتنا لسوا سمي أذيكو إن أدارين تاسي جوبجو كايت واد أوجد صح متى؟ على إتارة أنا حفيز كوا على أي حال ما صح متى إن أذيكو أد أوجد أدارين تاسي أو أد حوجال وهاد إن ما شاس لو شقينا يو دوكيمنتي بين أورا يشابت بين أورا إن ما شاس لو شقينا أذيك إن جوبجو كايت وأوجد يا وأوجد ها labada kun ilaa 17 kii ilaa 20 kun ilaa 22 kii waa ogid waa la socotaa arintaas waxa bugta wuxuu bilaabay 2017 ku bilaabay 2017 ku bilaabay ilaa iyo markii adiga shaqada adiga laga saaray ha meeqa bilood dibadda adiga aad joogtay markii shaqadaas laga saaray shaqada aanay maalinta ugu horeysay 3 bilood dibadda joogay waxaad sheegtay in rasiidka uu soo sameen jiray shurba sax shurba ma joogaa magaalada شروع حد ما هذا مو جوا ده مو جوا كم قاعد عف ما ذو جرا عف ما ذو جرا شروع مسؤول سمين جري بلوجي أو حسابيها جود ومارت بلوجي دي وزارة ده حسابيها جود مسؤول سمين جري مس وراقه كا جار أو إفور على صوت ده بيجري مسؤول سمين جري حسابيها جود رصيد كا رصيد كا أيو كين جري أو كو كين جري ها رصيدك بوك بوكتا أو حاتري أو أه بين أورك uu madow yahay rasiidka kalena waa mid buluug ah ma jirtaa labadaas rasiid ma isdaba socon jireen mise hal rasiid kaliya kan bugta kaliya lagu shaqeyn jiray labada xasiis waa labada oo rasiid wada shaqeyn jiray rasiid saxda ah maalida isticmaal jirtay kan bugta lacagtana lagu isticmaal jiray labada rasiid ahba waa wada shaqeyn jireen
رسيد كبوكتا أو حاتري وحالو كين سنجري جاب كالو كين سنجري باورتو أسرجت باورتو أسرنا جاب كالو قادن جري مراحل يكسو جران جاب كيسو كشرة مركي وحكر مشي كل فرايو قادن هاي هذا باورتو مال سارنا بول باورتو إذا سارنا هذا سووا أنا ودارتي بأوي مركي أتكتي غوريجا لغو سمينا دمان بين أورك أسر لغو سمينا أديو أتكتي مسوا أركتي بلوكيو مشي يالو أو مركي أسر لو دياري إن لقط ديجو كو شرعي على لقط ديجو حسابي هجودا غوريجا رسيد لغو مسمينا جن أيدي لغو دابي أجري ولو أيدي لغو دابي أجري أيدي كاركا ID كارك لغو دابع جري ماشاء سي إساقونا سيدا بوكت ويهي ورقات دان رسيدك أيوتا ما أساقان ID كارك بوك موها ID كارك بوك إيو متغانا ميد حاران إيمان حربا لغو دابع جري رسيد كاسي ID كارك كاسي بوكت أه مركي الله كيانو أذيغا موها نيك قيبين جري أو سين جري هي أذها أجانب تا إيجا شرقا سين جري أنا غا وحان بحين جري رسيد كاسا حلا إيدي سعلا أذيغا ميا قيم بجري أو ديب جري أنا وحان قيم جري أخذت يالا تغالم هذي يا لا تقلمي يا سؤال بس وكري سؤال شو ويدي ومتى ما أركي سايب حاش سايب رسيد كا مركي دوكيمنت كاس الرسول دابعه ما أرتي أي دي كار كاس الرسول دابعه لقو صوت دابعه غور قادة أتشيكتي كوي يالو دكمة ده هذا كوي يالو مركي الرسول دابعه يا سينجري هي أدي هي أجانب تصوت البدن أي دي كار يا سينجري أبو كات غور رسيد لقو مت دابعه جنا ونوركان كوي عليه غور أي دي بالو دابعه جري أي دي كاسي مركي الرسول دابعه كتب يا كورين جري أو سينجري أي دي حلاش أنا بحنجري كان حلاش هذا بحنجري كحاران كان يا بحنجري كاسو بركي جري كاسو